عايش 30 عام وأحسبنها قليل. أثر البن آدم حياته مثل جمرة غضاء، داخل على الله ما غيره من الدخيل. لا أموت فجأة وأدخل في جهنم لظى. كل الأوادم بتبكي بعض يوم الرحيل، إلا البن آدم بعمره عكس عن من مضى. كل ما كبر عام يفرح، ما درى انه خبيل مفروض يبكي على عام بعمره قضى. عشت 30 عام تقول حطاب ليل من دون بدر يشع ودون برق نضى. كم كنت اوقف الخلق الله براس الطويل، وحسب اني لهم اخر حدود الفضاء. وثر البشر تعتبرني مثل ماي السبيل، كل من شرب منه راح الين جوفي فضا. يمكن انا اخر رجل من الزمان الجميل، نبذه عن الماضي اللي هو هله انقضى. اعيش في جيل متوارث خطا، كل جيل ما يعاني الا الفراغ اللي عليه اقتضى. يهوى الفؤاد المهشم بالكلام الرذيل، ويقلد الاخ عبد حسين عبد الرضا. اسف على نفسي اللي لو تحط وتشيل في هالزمن ما حظت باللي اقلها حظى. يلي انا كنت احبك حيل قصرت حيل، والحين تشرع علي من بعد حكم القضاء. مهما تحن القلوب الما مضى، مستحيل نرجع اللي مضى ويرجع اللي مضى. فكر بمستقبلك، الدمع مهما يسيل ما يرجع اللي انقضى. الانقضاء انقضى.